اوكي صنع حدا زي مانيخا انت زي هاش مقبر ود مرب سرامو افتح حساب كنت زارب كم دليتم انا حسابي لك كم دليتم تزاريهم السيمبا عند حرف تحويان افتح حساب كم دليت حساب نعم سيمبا خنقرك حدا درجنا حمولي تلعن ودكم بحكيتكم بحمس شفشافي شعبيها اتاسو خد بل انساء عقمها ختنكفن حمولي تلعن لك حد قمالسي هاي فرحها ختنكفن يتخلن غايب لك قالو فرحها قمال انت ختنكفل حقاقي دمبر حقاقي انا جقناته اي فكرني حجي انت مسلك سيمبا ابسدتكم كان تفكر لك قال انت تقول دحان صقم يولن تزارب دحان صقم يولن موسي درجنا حمولي تنكفو كما سوت يمسوم كما خاود كما انت سكون دحان صقم يولن محجي مش شعبيتكم بحزب تግራይ ዝቀተለ አታራሁም እንዳታ አታራ ኢለይ አን ሐሳብ እንዳተዛረብኩስ አይተጻረፍ ክስል ይጻረፍ ለዚህ አታዓቅምኻ مش صاريون كاتولو لصنعنا برجنا حمودو عقمهم يا مزيا خالي عقم يقولكم صرف نغرك مود سفاسي صلا حزب تግራይ اخا أتانا حزب تግራይ حزب خان دغبرنا حزب تግራይ اتوكاني بلك ولا اي قربن حزب تግራይ كمخا ود طلا كما يقرب قربك كان سخا اما تلز قوتاسخا دفنا عند زاربنا باسين بعرف انا تعرفني كخفت الكاميرا سواء يكون كخفت معلتا زي اللي زاربنا باسين زي انا هو حكي قربك ابو حد عشان غادي لي غاتش لك زوا على الزربه شو مقبر ود مرب حساب تهلك افتح حساب انا زي تصارف كوسي معك انا سجلت تصاريف هسه ابرش عربي تصاريف ما تابع مزيم تولو حساب له مزيم زين تسكون لا قصو بحزب تግራይ انت يا انا حزبين عاي قربني لك حلقه شو مقبر افتح حساب نعوب لفمو 100 انا حسابي سين بعرك انا تتعرف افتح حساب انا حسابي نسمو نداو نتصرف نيرو حرام اوكي حج انت مسلك سيمبا انا زارب يزلخو نحر خنواغا انا تلكم عفار لكم بعفر لكم بقربا زي تخدي لمبر انا ولا حنتي ولكو حيتبلكم من قد يحبرهم زلخو تايكم ترخبوا مو اخا سلاز فلتي ابا بعفار تخيدم تايكم ترخبوا سلاز فلت زي خدو يا لمبر انا جن اذا سنا حساب زكم من شعبيه زبلوا يا خاص خامس خابز حجيت دغ انا خمس انا سي كلكم من مريات سلاز بلي شعبيه وخلكلكم مو طليمكم عفر من كلكم بعفر صنعمو حجز خالي حتون ديو افتي مطلامن زي مطلامن تمصينا حواحات تقوم بحلم زنبركم قدم حجي نفطكم هناكو لما عنت كن تقمطيلكم مش شعبيه كنكم نتي برغدنا حمل تصفولو تمالكو غويتانا غويتانا زل برغدنا حمد دحنا انا ملكتني قدم حسيتكم كون حقكم كويو زنبري دحنا وانا سيمبا انت مسلك احنا عندنا ما يزاربوا ود ما يطلب اسمع لهز مستقبل بدان عرنت صنع تباك صنع ده تግራይ طلب ود مرب اسر مود عبيت ربشنا الله اسر انا كنت تعرف هذا سين بحوي اي تعرفكم انا حسابي خم دليتو انا اسر ده كل ساعات مش تزارب حج انت مسلك احنا حزبي كم زي تجينا ايانان جرنالن علم زنقطقطه جرنال مغبي زولو مس حزب ايرترا مس حزب عفار مس حزب محارا مس حزب اغو از حزب زي سلام كن غورينا زبلو سلامنا نبل زلنا نمبر نحنا كوينات عير لينا بسلام كن فتحينا از حزب زي ندحر تراخيبو سلاماو خوينو عداغون غليون غير ندحر كيدو كاوزي زبله صبق يلم كغور ييلو وخكن غور ان حجون يخونلو كابين على خوينات زفلطلو انا كو خب غرتخلنا ان انا دوبي كوينات الحلفنا كوينات تايكم خونن عايت نغرنا كوينات بلع سبيو معنوي قتال سبيو هاجر زفرسيو نعو تبي تورني اوكي سر لنا كم اسمع ابي خلنا عندي
صنع حجي صنع حنسب حنسب أزار بني فتحوا نبر شوي فتحوا ولادي تبلغ قالوا أزار بني اوكي مسمون تزارب اسكي تقراواي تراي زلك انت تزارب تزارب سمعي وكل ايش تزارب عنه تقراواي اسكي تقراواي اسكي نسمع يا سيمبا كلكم سلامات دحر زمصاكم منام تحليكم مالتي نا تاخذ دلي ماشي لك سيمبا عركي كمزيኦም ዝመሰለ ጠላማት ብእውነት ይኽንግረካ ኣነ ሓንቲ ነገር ዝተኽበካ ምስክርነት ክህብ ዝኽእል ትዝክር ትኾይንካ ሲምባ ደገፍቲ ህግደፍ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ሚሊኒየም ኣዳራሽ ክጭፍሩ ከለዉ ከመይ ኩልና ቁርጥርጥ ከም ዝበልና ማንም ሰይፈልጥ እዩ እዚ ከም ኤግዛምፕል ክነግረኩም ማለት እዩ ኩልና ኣብዝና ሃለና እንታይ ከም ንብል ከም ዝነበርና ማንም ሰይፈልጥ በቲ ሰዓት ንሱ ደገፍቲ ህግደፍ بحوحات استسرح سخاتم بسرحكم و سخم زبلكم و سخم زفسرحكم و أسبات نحنا فجأة لنا سخم سرحكم و ملينا ما دراش نحنا مع زلوان زي بلنا ولا خد شفروا جزء بتعمي كلنا حذرنا له جزء إنير هذه بايني من سبيرجتنا حمودو ناب أديس هذا بلقاته تذكر أنت حكينك إذا وانا دقفتي قدف تبار سوات شعو ساعات ينورون حريمو سلام رخيونا لأن حقوس نيرنا كم يجي كازي ترسعت زباخ خاية مجمريا حدا قوت حاجز ودا حاجز بما يتسكوين يخون قال شيء قال شيء خمدتهم كود مسلم يوم سلازيس عبيد المتيو الموت حدا قوت حن برجعنا حمود معدا قوة نحن التجارب كويس كلام نازل لنا انتهي التجارب برجعنا حمود ده فتقلبنا كوينا حرارينا مش حراري خام تسمع ما ناس انتهي زلوي إيش مجمريا فتحين تسألنا مش ما تتعمدوا فتحي يمتلنا أنا نقول لنا مجمريا يعني تفتحس الشيء حني تتعمد قدم فتح كنت متعمد شيء كقدم يقولوا لنا نقول نحنا سلام كوينو سلام كوينو سلام كوينو أي سلام زخنا من يخاف على السلام بحدا بوتا خفيت كلهم زخنا سبات كنتروبان كسرحوا خيدهم مثل زخنا نقدر سلسل حسي سلام كوينو نقيدهم منعمل عايز نقد من يزنقد كم سبب أتفناقي لو زلام بس هذا نمر هذي لابوتو زي تملسسي كم أي مالتي شيء سلام تسلام بتنقدر زبالة الله حبرة تسمم لاش ده يقدمني خافت نقد جايز مجمع عنده التبع رهز لنا مو يملس بوتون ده حزلنا بدحريو بزعبات تنايت أمدوديو بزعبات نقديو بزعبات عير دي الحريق نواقعه سلازي عنتو شين بعركي وزحنا زي مزرعة سرح سلزلو خي حنت نجرجن زخوت نجر تزاريو كان يركا دس ليلتني ناي تجراي وانا جنوسايدر حوحتني أسيب زي أخلوكم زدلي قدمي كالي قدمنا شعبية قدمنا أبي أحمد جنوسايد نطيق مجمريا حوحت هاني يوم جنوسايد نتجراي مكنيات أزو كله خمت أزو قاروا نساتهم يوم دسيت أفتح حزين اللي كرتا سرح سلزلو Thank you تقراوي حاونا thank you بل حسب أيكم دخلنا كعدل سيمبا عركي سلامي لي كلهم أبرش خالد كلهم أحوات بزلهم سلامي لي السلام عليكم تفي أبرش بيزن لهم كسرح درجة ساعات تاش من دخون ندات جنانكم تايد مسيلكم قلت قوامي زلو أبزي أكايدا هلو خارينا كي تبذن زي قدارو زبهالو نحنا سبات مسيلنا 5 سبات نخلنا زحقف نخلنا خكابر كم محبرسب كقصر الناس خل حافظ وانا حسابنا نزارب زيومكا نحنا سلطان حزنا زل عالم انت زي قتيلنا ولا نعخم بطبن جامبرك خناسي سخفل واقات خفيلوس كنقصلينا ينزل زلو زي قلتي بقى تسغورو زلو من كده دابتاش مزبل يكون مو هات دراجه مزغورو بتزغرم ነገር ታይሉ መስል ዘካይዳ ትሪኦቶ ሊሆም ካብ መጀመርያ ተይዙ ክሳብ መወዳእታ ምትእሳሮም ተደራጁ መልክዕ ምዝገብሩ ተናቢቦም እዮም ዝኸዱ ህልውናኦም ናይ ሓንቲ ሳንቲም በቃ ከም ክልተ ገጽ ጌርኩም ረይዎ ናይ ህልውና ናይ ኢሎም ኣብቲ ዝደልይዎ ሰዓት ኣብቲ ዝደልይዎ ግዜ ዘጥፍዎት እዮም ጠጠው ይብሉ ብሓደ
حلفلي كحلفلك يا خو من يزقدا من يواجه خفل زي أمنا زي زي الليجندا نزي ما أدخلين سقيل واجه عند خفل زنبر أبانا يزخون زلوت نايزم عدا مالت سلازي إحنا خلنا بريزل لنا دك عبيد كنقصل لنا سلطان تخوينون سلطان يقبلناي إيكونومي تخوينون إيكونومي يقبلناي سيقل سي بقى خنق على سم لنا زم سوازي حدا نجر بتاع مزجر نجر أنا سي حدا معك أنا يكون سبحال تقلال زناي تقراي سقيل كاب جيجن النثرو بقلة معك أنا يكون أنا يود سب نجرب بو يكون أن سبزعك كما يقص أنت عين تكنولوجيا تستقيم زلنا له درجة سماين مدرني أي تعدلنا كاب عالم رحيقنا سلزلنا نمبر زقلت أب تقراي زلو ناي جيجن النتاش ميكون أنا جاي واسمع عنده أبزبا معراب كوسي اسمه رح زار مزي مقبيز بحال أب حنسات تمالي كندي منسي كندي عبيتي بتمية تندات تقلو في بالنيرم سكن فابريكاتات لهم يقلت نيرم زي جيجنا زبحال زلو اساس مرحة خبابي أو زلو ناتو أرمي معدن دا غفري بيلينات جنزب يكب أو جن عبيتي مناسي صاونتي بتمية موت مالت كم زي زلو عديد كم زي عين السب أو نت ونينام سخودي أم زمجان سبحان زلو نزيهم كم زي عينت سمرحو يوم كم لو ممكن نبرقه من نازل نازل وقبنا نياتاتي الناس نتن نحرنتن معرنتن تخوين تقالي سود زيسي كم يقرخون دزي بليونيرات يونن نحر حق نيرو خوينسي كم يقرخون دزي كم زي حفتي ونن خم كم يقرخ مات نفتح استقالة سبس كم يقرخ أب 10-30 عام كنزي بليونير كونن يخد هالي نيرتو بداي سلازي تدراج يوم سخود زلو حيد سلازخونه نحنا خاخم هزبي كنقصلن سلامنا إيكونومون كل نجار كنونن سلز جبنا تدراجنا الكالو سميس جبنا بهزبي شكوت أولو هزبي أبي فلتو حدا أي رخبني كله تزبلو نجار كله تحسوا نجار أي هونني هزب زبهال هزب زبهال حسودي هزبي تبعي سيفلت أبصخون مكران شجر المعلي فلتن هزب مو يواسب هزبي كلهم محبرة مستقبره ونينو تخوابير نبر هزبي بزم كل التحايل زيهم جن هزب من بارسين تدليم دفاع يقبره تدليم برا مازيم يوادو كم زي زلوا تصوتا سلزي صوتاهم يأخلوكم حاسدكم يأخلوكم تطلماتكم تراجع تلمت مأمن زيبلكم كم نفحيتن خبز من سنور لا تغيروا كنك أرسم يزلنا تزيد كن واقع خوف الله تعم خب كبير كتب له ما يدخلنا هذا ولا تي اسكنا تقولهم ديل كهت سمع مدخل كتب له تبلمو يلن هذا بتاع أنا زحزنا نتايلو مسلم ذكر نجار بالا تهزبي انت منسك فلتر سقبو بس حق يزاربوا لا أنا أبا أفريقيا ما عاد كورابت ما رحت اللويم جن هذا نجار زقورو له تي تهافتم كافت عدي يوصون أو فابريكاتات تسرحومو تمنسي كالي سترف يتقوموا له أو سرح عدل يفتر تهزبي يقول له إذا مسبات زيهم جن هافتمون أب لندن أب دبي فودو أب دجني تجنزبه كل تموت يوم صوت روزلو هذا زي قباب يسرقوا كالاي تنبرت أو يكونني أفتعدي يكونني تمنسي فودو سعودم فودو الليبيان فودو قال لنا تبتني سأنسرح سأنشجر أبز كل ما كرايبل زيهم كا نبرتهم من هافتهم من عندهم نتعدى بسقاين أبكيناتنا بعنوتني نبرو مالتي سلازي زيهم كم ذا سبي تبو مسبلة تبو مجلس زبالة أبرش بتعم حدا جنياتات نايتش كان زلهم
ብጣዕሚ መግለጽ ዘይብሎም ሰባት እዮም እዚ ክገብሩ ከተዋዲዶም ይሰርሑ ምስመን ምሻዕብያ ስለዚ ንጥፍኣት ንኸምዚ ዓይነት መከረኛ ክፍኣት ሓደ ዓይነት መልክዕ ዘለዎም ሓይል እዮም ሰው ንምድሓን ንምንባር መጻኤና ብሩህ ንኸውን ፍትሓዊ ዝኾነ ስርዓት ንምዝርጋሕ ክንቃለሶም ይዝግበና ዘይግባብ ነቲ ዓድን ነቲ ታሪኽን ነቲ ኩሉን ዘይምጥኑ ሱስዓት ሓይሊ ሱስዓት መራሕቲ ተፈጢሮም ኣለዎም ከባብዚ ሰው ነዚኦም ክንቃለሶም ይዝግበና ኩሉ ማለት መቸም ትደም ናይቶም ህፃውንቲ ይመስለኒ ብዙሕ ግዜ ትሪኦ ዘለኹም ብዝወፅኦ ቁፅሪ ይዛረቡ ኣለዉ ሓደ ክምስገኑ ዝግብኦም ብዝወፅኦ ይዛረቡ እዮም እንታይ ዘዛርቦም እቲ ናይቶም መናእሰይ እቲ ናይተን ኣዴታት ናይተን ምንም ዘይፈልጣ ህፃውንቲ ቆልዑ ተደፈራ ምንም ዘይተበላ ዝኩሉ መከራ ተራእዩ ዝኩሉ ዘይና ይሰርሑ ነይሮም ስማዕ እንዶ እዚ ሳሊም ዝበሃል ኮይ ዝኩሉ መግለፂ ይህቦ ይሕስቡ ድዮም ነይሮም ኣነ እኮ ብጣዕሚ ዝገርመን ዘሎ ሻዕብያ ከምዚ ይገብሩና ይብሉ ነይሮም ንመን ኢና ክነኣምን እኮ ጨኒቁና መወዳእቱ እንድሕር ሻዕብያ ከምኡ ይገብረኩም ነይሩ ንምንታይ ፍትሒ ዘይት ማለት ዝኾነ ዓይነት ካሕሳ የለን ፍትሒ የለን ወይ ሰናቢበ ምስውን ይገብርዎ ነይሮም ዜራ ጭጉራፍ ሲያ ባዕላ ወቀቢላ ባዕላ ተእዊ እዞም ሰባት እዚኦም ናብ ርእሶም እያ ክትመፅእ ብዙሕ ግዜ ንገልፆ ኢና እዚ ኩሉ ጉዳይ ንኩሎም ነፃ ኣውፅኦም እዮም ነቶም በዲሎምና ዝብልዎም ነበሩ ሓይልታት ንኩሎም ነፃ ኣውፅኦም እዮም መን ኢዳ ገበነኛ መን ይበደለኛ ባዕሎም እዮም መወዳእቱ ክኾኑ ምክንያቱ በቲ ዝገብርዎ ዘሎ ተግባራት እዩ እንድሕር ዓሚፁ እንድሕር ከምዚ ገሩ በዲሉ ከምዚ ትብሎተ ነርካ ግልፂ ነቲ ተበዳሊ ካሕሳ ሂብካ እቲ ዝገበረ ጥፍኣታት ናብ ሕጊ ቀሪቡ ናብ ፍትሒ ቀሪቡ እዩ ክውዳእ ዝግብኦ ግልብጥ ኢሉ ባዕሉ ሻዕብያ ከምዚ ይገበረናን ከምዚ ባ ተፃሚና ባ መይትና ባ ተቢልና ባ ትምተ ነርካ ቀልደኛታት እዮም ስለዚ ድራማ ብልዕሊ ድራማ እንዳተሰርሐ መንእሰይና ንህዝብናን ክጠፊ የብሉን ይኣክል ክንብል ኣለና ከኣኽሎም ኣለዎ ከኣኽሎም እዩ ዘሎ ብኩሉ ነገር እዮም ዝዋግኡና ዘሎ ብኩሉ ነገር እዮም ዘጥፉና ዘሎ ከየንውሐልኩም ስለዚ ቴንኪዩ ያ ከብል ኣይልየ እቲ ነፃ ዝኾነ ለውጡ ዝደሊ እዚ ናይ ማሕበረሰብና ሽግርን መከራን ብደንቢ ዝተረድኦ ሰብ ብደንቢ ምስኡ ክቃለስ ምስኡ ንዝመስል ተናቢቡ ክቃለሶም ጥራይ ዘለዎ ተቃሊስካ ነዚኦም ናብ ሕጊ ዝግቦም ናብ ሕጊ ካልእ ዝግቦም ከከም ቅፅዓቶም ከከም ተኣሽሙን ጌርካ ስርዓት ዘይሃነፅና ብጣዕሚ ሓደገኛ ዝኾኑ ሓይልታት እዮም ክብል ይደልየ ይቐኒየለ ሲምባዓርከ ቴንኪዩ ወዲ ዓቢት የቕኒየልና እስከ ንመን የኽቦ ኢንተርናሽናል ወላ ጉድ እስከ ጉድ ትብል ዘለካ እስኪ ቀፅል مرحبا سامي سلام مرحبا كمي دحندو ኣለና ከመይ ደሓንደኹም ሰላም ኢልና ቤላ ታይሞ ኢሉ እንዲ ገሊፅዎ ምሕዋት እቲ ህዝብና ምልባም ኣበይ ብዓይኑ ዝረኣዩ ስቃይን መከራንሲ እንደገና ተመሊሶም ክሕድዎ ክትርኢ ከለካ የሕዝን እዩ ብጣዕሚ ከመይ ምእማን ወይ ከዓ ነዞም ሰባት እዚኦም ምስ ምፍላጥ ሲኢንዎም ምንቃሕ ሲኢኑ እቲ ህዝቢ ደቂሱ ይገርመካ ሓደ ግዜ እምበርከ ይሓስቡ ድዮም ከም ሰብ ኢኻ ትብል እዚኦም ብሓይሊ ዝወርዱ እምበር ብሰላም ዝወርዱ ሰበስልጣናት ኣይኮኑን ወላ ኣብ ትግራይ ዘለዉ ኣብ ኤርትራ ዘለዉ ንሪኦም ኣለና ነቲ ህዝቢ ብዝተፈላለየ ዓይነት ነገራት እንዳታለሉ ዝኣምኖም ህዝቢ ንሪኦም ኣለና ዝኣምኖም እኳ ብዝመፅኦም ይካትዑና ኣለዉ እዚኦም እዮም ንዓና ሕጂ መከራ ኮይኖምና ዘለዉ እምበር ንሶም ኣይግድሾምን ህዝቢ ይሙት ገለ ይሙት ትማል ሞይትሎም ማዓንቲ ክሕድዎ ጉዳዮም ኣይኮነን ንዓኣቶም ዝኣምኖም ወይ ብረብሓ ድዩ ወላ ከይተረድኦ ድዩ ኣይደኖ ንዓኣቶም ዘርብሖም ንዓኣቶም ዝኣምኖም ድሕር ረኺቦም እሱ ድሌቶም እንስሳቶም ተገድሽዎም እምበር ዛፅምዶ እኮ ዛፅምዶ ንኩሉ ነገር እያ ትድምስስ ነቲ ዝገበርዎ ገበናት ብኤርትራ ወገን ይኹን ብኢትዮጵያ ወገን ንክልቲኣ ትድምስስ ተሓተቲ ንኸይኾነ እያ ትገብሮም እዚ ንህዝቦም እዮም ዝብድሉ ዘለዉ ናይ ህወሓት ህዝቦም እዮም ዝብድሉ ዘለዉ ምክንያቱም ብዘይ ዝኾነ ፍቃድ
ካብ ሃገር ወፃእ ርክብ እንድሕር ይገብሩ ኣለዉ ኮይኖም የፍርስዎ ኣለዉ ኦሬዲ ኢዶም ተጠወዮም እኮ ውዕል ኣትዮም እኮ ስለዚ ንምንታይ ዳ እዚ ውዕል እዚ የፍርስዎ ኣለዉ ኮነ ተባሂሉ እዩ ናይቲ ህዝቢ ኩሉ ነገር ዝተገበረ ኣብ ልዕሊኡ ዝተገበረ በደላት ከምዚ ድምሰስ ይፈልጡ እዮም ኣፍ ኣውፅኦም ከዓኒ ብዛዕባ ሻዕብያ እሞ ኣይትዛረቡ ይብሉና ኣለዉ ከይትዛረቡ ኣፍ ኣውፅኦም እኮ ይብሉና ኣለዉ ቃል በቃል ከመይ እዩ ዝምርዳእ ኣብይዎ እቲ መንእሰይ ወይ ከዓ ዘብዚ ኮይኑ ዝድግፎም እዞም ለጢፍካዮም ዘለኻ ሰብ ረብሓ እዮም እዞም ጋዜጠኛታት ዶ ገለመለ ኣነ ዝገርመኒ እዚ መንእሰይ ኣብዚ መፅኡ ዝካታዓና ዝኾነ እንድሕር ከም ኢለ ኣነ ኣኽለኒ ኦሬዲ ብዙሕ ስለተገለፀ ማለት እዩ ኣብ ካሊእ ክብላ ዝደሊ ግን እንድሕር ኣብዚ ዘለና ሰባት ዓበይቲ ኢና ቆልዑ ይኮና ዝኾነ ነገር ከጋጥም ከሎሲ ህዝቢ ጠቒስካ ምዘይ ምዝራብ ንኩሉ ተጋሩ ኣበይ ኣለኹም ኣቱም ከምዚ ኣቱም ከምዚ ዓይነት ቃላት ምጥቃም ወይ ከዓ በርጌድና ሓመዱ እንዳበልካ ብሓፈሻ ጠርኒፍካ ምዝራብ ፅቡቅ ኣይኮነን ነቲ ዝዛረብ ዘሎ ኣካል ንዕኡ መምላስ ፅቡቅ እዩ ምክንያቱም ዝቃለስ ህዝቢ ኣሎ ኣለና እኮ ንሕና ንዛረብ እኮ ኣለና መዓልታዊ ንቃለሶ ኣለና እኮ ንሕወሓት ኣበይ ኣለኹም ውፁ ወይ ዘይትርእየና ዲኻ ዘለኻ ወይ ኣይትርእየናና ኣለኹም ኮንኩም ንሱ ናትኩም ፀገም እዩ ንህዝቢ ግን ዘይምልካም እዚኣ ቱፓክ ንዓኸ ብራዘር ሰዳ ወዲ ኣለኹ ቴንኪዩ ሰማዕክ ቴንኪዩ ኣሚር ኣነስ ብጣዕሚ ዝገርመኒ ማለት እዩ ናይዚ ወዲ እዚ ትዝክርዎ ኢኹም ሓቀይት እዚ ካብዚ 4 ታሕቲ ዘሎ ጥቃ ሳሊን ዘሎ ፈልጥዎ ኢኹም ሓቀይዶ እንታይ ኢሉ ከም ተዛረበ ኣብኡ ትፈልጡ ኢኹም ግን ኣብዚኣ ናይ ቱባክ ቀደም ኣነ ይዝከረኒ ኣብ ሱዳን ካብ ሱዳን ምስፍን ሓጎስ ተቐሊሉ እዚኦም ተቃወምቲ ዝበሃሉ ካብ ሱዳን ተቐሊሎም ንኢትዮጵያ ኣትዮም ነይሮም ዝክሮ ግዜ ነሱ ያ ሽዑ ንሶም ንሻዕብያ ንክቃለሱ እዮም ኣትዮም ነይሮም መስለን እናተበትናተይ ረዲእቲ ሽዑ ግዜ ማለት እዩ ግን እንታይ እዩ እቲ ዕላምኦምስ እቲ ዝሓሰብዎስ ንክትግበር ዘይተዘግበረ ምክንያትስ እንታይ እዩ እቲ ምክንያት እንታይ እቲ ፀገም ትብል ስኻ እንታይ ዘረባ ኣለዎም ወዚ እዚ ሕጂ ትሪኦ ዘለካ እንዳለት ስራሕ ሕወሓት ተለዩ ማለት እዩ ሻዕብያ ሲ በቃ ህዝቢ ኤርትራ ሕቶ ንክሓትትስ 19 ዓመት ተባኺሮም ዝፈጠሮ ወይቲ ጉዳይ እቲ ናይ ደብ ጉዳይ መሬትና በቃ ዝኻ መናሕ ስልጣናት ገብሮ ነራ ሻዕብያ ኢሳያስ ብፍላይ ማለት እዩ እትዮም ኣቦታትና ዘጥፎም ረዲካዲ ድራማ እዩ ኩሉ ድራማታት እዩ ልክዕ ሕጂ ከምዚ ህዝቢ ትግራይ ዝብልዎ ዘሎ በዓል እዚ ሕሱር ውርደተኛ ምግበይ ሕመራ ዶ መሬትካ ደግለ እንዳበሉ ማለት እዩ ቆሞ እዮም ዝፃወቱ ነቲ ማሕበረሰብ ትረዲካ ዶ ጅት ሕብረተሰብካ መሬት ዳዓቢ ሰብ ይዓቢ ሰብ እናረኣነ ቅድሚ ዓይንና እንዳሓረድኩሞስ ከመይ ገይሮም ብዛዕባ መሬት ዝዛረቡ ዝብል ወለዶ ተፈጥረን ከምዚ ሕጂ ንዓና ባሕሪ ዶ መሬት ዶ ዝብልና ጉዳይና ኣይኮነን ብዛዕባ ባሕሪ ብዛዕባ መሬት መጀመርያ ሰብ ኩሉ ኣሎ ሰብ ተልዩ ባሕሪ መሬት ዝህሉ ዝብል ደረጃ ንቕሓትና እናበፅሕና ኢና የርዲጋሉ ስለዚ ሕወሓት ሲ ኣነ ካብ መጀመርያ ሓንሳብ እየ ምስ ሕወሓት ኣነ ከፍ ኢለ ኣብ ሂወተይ ሽዑ ድፍቲ ግዜ ነሱ ድዩ ብድሓር እዩ 2012 እዩ ቅድሚ 16 ዓመት መለስ ቅድሚ ማቲ እዩ ኣነ ከመይ ዝበሉ ናይ ፖለቲካ ሲምባሃወይ ክሕግዞኒ ቱፓክ ወርሒ 7 ፈረንጂ መስፈት ሓጎስ ዝመፀሉ ወርሒ ክንደይ ወርሒ 7 2003 እዚ ካብ ኣነ ተማሃሪ 10 ክፍሊ ኣለኹ ሽዑ ኣብ ኤርትራ ገይረ ጃኣው ስለ ነበርኩ ኣነ ሽዑ እዩ እቲ ካብ ዋዕላ ንህቤድ ዝነበረ ርፍጂ ናብ ሽመል ክቕይር ከሎ ንሱም ካብ ላንድ ክሩዘራት መፁ ናይ ኣጋጣሚ ጉዳይ እውን ካብቲ ርፍጂታት ዝነበሩ ትዝክርትኾን ካዚ መሓሪ መስሪት እዋን ነበረ በዓል ገዛኢ በዓል ወደ ዝበሃል ዝነበርዎ እቲ ናይ ምንቅስቃስ ናይ ኣክሱም
لا سمرتي أنا خير قلتش أنا غلطان اوكي نسخامس نيبعل زراي درس اتولي خامس لنا كده تبا أنا قلت الشحن نبز قالسي ناي زي تريزر لها قبل قالسي سمرت ناي بحفشات بوليتيكا نسينا بتي بوليتيكاس نشعبي أنا خبير تراني زفلتهم ما أسكب لك سب تأسربيت قلملتات قلس أوي أنا مزراب قل جميرين السوا قل زبال أوي خفتهم قداموت نايتي زنبر نشعبي أو دكيرنا يمين أفتي سياسكوف زبل الريخة لها بسوا كما عارفي أوس نيا بقى كساي شجري تفتيرو سرشو منتظريا فلتو يوم تومير تروي جي بس هو تخص اتويلي أبير نسخم عاوز ما تيهم كتزاروا وخلهم قرب كتحفر إزقباكم مجمرة نسخم نحزبكم فتح زي متاخم اتو 360 زلوا اسر بيت صدراكم او غدا غد زسفر حبرتسبكم بزعمهم كتزاروا زي خالكم سي نتغاري عليهم سي تغراوي والبرتراي تفصمون كلام صدو انت تخم ملكتكم طولعات عندكم ادحلو خيدو وا كابو دغ تسنديكم تغحيفكم اتم 300 قلملن ابحر زطحالكم ان ريسهم خياتو نسلوهم كيتقالس سي حلاياتكم سلسله تغراويا نسكم كتنغرنا نسكم ديكم نخم تمالن خططفونا تزم تزنوركم ويا زي تساقعلكم تريف مبر أنا حين حجي فرح زب إسيا نبعت جيت صقع عيناتكم نجار أي تتصقعوا عرسكم قيلكم كيدو زي أنا نزعرف زلنا نسكم بفلاي شعبياويان ويهقدف يوانسي فتح نهزب تقرأ حاليكم زي وعبري تراك دايما حتى كيرو نسكم دلهم 3 عامات فتح السانكم 3 عامات بقلقواز سفر عليكم شو عدت عليكم دلوهم شو عدت عليكم دا تسديدكم اللهم نسخم مسيا فتحين تقراوي كتمصلو بينا ملكاي ان حنا والبروترا يفصم غدايكم ايكونن او غداينا بحر ملسنا يبها مسل عليكم هناتو بزعب عدهم سلازخنا افتنا تقراوي اتيكم كتفتافطو قال ملسي بك نسخم نقيحكم وا اتا بجخان عبا ولا بزحيت مهرنا نخنو لكم قلنا كوتاناتكم شطارين